إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم.
لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. تقبل الله صدق الله العلي العظيم. അല്ലാഹു തആല സ്വീകരിക്കട്ടെ. അല്ലാഹു എല്ലാവർക്കും അർഹമായ പ്രതിഫലം നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന പരസ്പരം നാം ഒന്നും കണ്ടിട്ടില്ലാത്ത പല വീടുകളിലിരുന്ന് പല നാടുകളിൽ ഇരുന്ന് പല ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ വെച്ചുകൊണ്ട് ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്നവർക്ക് അല്ലാഹു എത്രയും പെട്ടെന്ന് തന്നെ പൂർണ്ണമായും അല്ലാഹു തആല ഉദ്ദേശങ്ങളൊക്കെ സാധിപ്പിച്ചു തന്ന അല്ലാഹു അവരുടെ ആഗ്രഹങ്ങളെല്ലാം അല്ലാഹു പൂർത്തീകരിച്ചു കൊടുത്ത് അനുഗ്രഹിക്കട്ടെ. രോഗങ്ങൾ ധാരാളം വസിയത്തുകൾ വന്നിട്ടുണ്ട്. രോഗികൾ പലവിധേനയുള്ള രോഗികളുണ്ട്. രോഗങ്ങൾ കൊടുക്കുന്നവൻ നീയാണ്. ഒരുപാട് ആളുകൾ ഞങ്ങളുടെ മജ്ലിസിലൂടെ രോഗങ്ങൾ മാറിയതായി അറിയിച്ചിട്ടുണ്ട്. മക്കള് നന്നായതായി അറിയിച്ചിട്ടുണ്ട്. അതുപോലെ ഒരുപാട് കാര്യങ്ങൾ ഹോസ്പിറ്റലിൽ ഡോക്ടറിനെ കാണാൻ പോയി അനുകൂലമായ വിധി വന്നതായി അറിയിച്ചിട്ടുണ്ട്. അല്ലാ തമ്പുരാനെ, അല്ലാഹുവേ, രോഗങ്ങൾ കൊടുക്കുന്നവൻ നീയാണല്ലോ. നിന്നോടല്ലാതെ ഞങ്ങൾ മറ്റാരോടാണ് ചോദിക്കേണ്ടതല്ലാ? നീയല്ലാതെ ഞങ്ങൾക്ക് മറ്റാരാണ് സഹായി? അല്ലാ തമ്പുരാനെ, രോഗികളായ മുഴുവൻ ആളുകളുടെ രോഗങ്ങൾക്കും ശമനം കൊടുക്കല്ലാ. അതുപോലെ കടം കൊണ്ട് വലയുന്നവർക്ക് അല്ലാഹു പൂർണ്ണമായും ഹലാലായ സമ്പത്ത് വർദ്ധിപ്പിച്ചു തരട്ടെ. ആ കടബാധ്യതകളിൽ നിന്ന് നമ്മെ എല്ലാം അല്ലാഹു എത്രയും പെട്ടെന്ന് മോചിപ്പിക്കട്ടെ. അതുപോലെ തന്നെ വർഷങ്ങളായി 3 വർഷമോ 3 മാസമോ 4 മാസമൊക്കെ ആയി ഒരു മകൻ
പ്രവാസിയാണ്, ഗൾഫിൽ പോയിട്ട് ജോലി സംബന്ധമായി അല്ലെങ്കിൽ ഇഖാമ സംബന്ധമായ എന്തൊക്കെയോ പ്രയാസങ്ങൾ അറിയിച്ചു. അല്ലാഹുവേ പൂർണ്ണമായും സലാമത്തിലാക്ക് അല്ലാഹ്. അതുപോലെ ഒരുപാട് ആളുകൾ ദുആ വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. എൻ്റെ മകനൊരു ജോലിയുള്ള വിസ ശരിയാകണം, ഭർത്താവിന് ജോലി കിട്ടണം, അതുപോലെ ഒരുപാട് കാര്യങ്ങൾ മുമ്പിൽ വെച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ ഈ കുടുങ്ങിക്കിടക്കുന്ന ആ ചെറുപ്പക്കാരനെ ഉൾപ്പെടെ ജോലിയില്ലാത്തവർക്കെല്ലാം അനുയോജ്യമായ ജോലി പെട്ടെന്ന് കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അതിനവർക്ക് ആവശ്യമായ എല്ലാവിധേന ഹലാലായ വഴികളൊക്കെ നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അങ്ങനെ പലതും, തലവേദന മാറാൻ, കാലുവേദന മാറാൻ, വാതരോഗം മാറാൻ, വീടിന്റെ പണി തീരാൻ, വീടിന്റെ പണി തുടങ്ങാൻ, അങ്ങനെ പല ഉദ്ദേശങ്ങൾ, ആഖിബത്ത് നന്നായി മരിക്കാൻ, റസൂലുള്ളാഹിന്റെ ചാരത്തെത്താൻ, ഇതിനൊക്കെ വലിയ ആഗ്രഹങ്ങളാണ്. അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ അഊദു ബിറബ്ബിൽ ഫലഖ് من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. അർഹമർ റഹീമീനായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ നീ സഹായിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ നീ സന്തോഷിപ്പിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പ്രയാസങ്ങള്, ദുരിതങ്ങള്, ക്ലേശങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തന്ന് ഞങ്ങളൊക്കെ നീ സഹായിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ ആരുടെ മുമ്പിലും നിരാശപ്പെടുത്തല്ല അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ഉദ്ദേശങ്ങൾ നീ അറിയുന്നവനാണ്. എടുത്തു പറയാതെ തന്നെ റഹ്മാനേ, നിനക്ക് ഞങ്ങളുടെ ഖൽബുകൾ കാണാം. ഞങ്ങളുടെ ഇരിക്കുന്ന സ്ഥലങ്ങളെല്ലാം നീ കാണുന്നവനാണ്. അല്ലാ തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെ ഉദ്ദേശങ്ങളെല്ലാം നീ സാധിപ്പിച്ചെന്ന് ഞങ്ങളെയൊക്കെ നീ സന്തോഷിപ്പിക്കണേ അല്ലാഹുവേ. ഇതിൽ ധാരാളം ആളുകൾ രോഗികളായ ആളുകളുണ്ട്. റഹ്മാനായ അല്ലാഹ്, കാരുണ്യവാനായ അല്ലാഹ്, കരുണാവാരിധിയായ അല്ലാഹ് തമ്പുരാനെ, രോഗങ്ങൾക്ക് ശമനം കൊടുക്കണേ അല്ലാഹ്. കൈകാല് വേദനയുള്ളവരുണ്ട്, ഹാർട്ട് വേദനയുള്ളവരുണ്ട്, ഹാർട്ട് ബുദ്ധിമുട്ടുള്ളവരുണ്ട്, കിഡ്നി സംബന്ധമായ രോഗങ്ങളുള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവേ, കണ്ണ് സംബന്ധമായ, വായ സംബന്ധമായ, വയറ് സംബന്ധമായ, അങ്ങനെ എല്ലാവിധ രോഗങ്ങൾക്കും പൂർണ്ണമായ ശമനം കൊടുക്കണേ അല്ലാഹ്. പൂർണ്ണമായ കാമിലായ ആജിലായ ശമനം കൊടുത്ത് അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, രോഗികളായവർ, തലവേദനയുള്ളവർ റഹ്മാനെ, അതുപോലെ തന്നെ പല വിധേനയുള്ള രോഗങ്ങളുള്ളവർ, എല്ലാ രോഗങ്ങൾക്കും പൂർണ്ണമായ ശമനം ബദരീങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ മാറ്റണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പൂർണ്ണമായ ശമനം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഹലാലായ മുറാദുകളൊക്കെ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. കടങ്ങളുള്ളവരുണ്ട് റബ്ബേ, കടങ്ങൾ വീട്ടിൽ കൊടുത്ത് അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്, സഹായിക്കണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളെയും ഒക്കെ നീ റഹ്മാനെ നിനക്ക് ഇഷ്ടപ്പെട്ട അടിമകളിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ തമ്പുരാനെ, വീടിന്റെ പണി തുടങ്ങി വെച്ചവരുണ്ട്, പൂർത്തീകരിക്കണേ അല്ലാഹ്. അതിന്റെ തടസ്സങ്ങൾ നീക്കണേ അല്ലാഹ്. ഹലാലായ സമ്പത്ത് കൊടുക്കണേ അല്ലാഹ്. വീടിന്റെ പണി തുടങ്ങാൻ ആഗ്രഹിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹ് തമ്പുരാനെ, എത്രയും പെട്ടെന്ന് തന്നെ ആ വീടിന്റെ പണികൾ തുടങ്ങാനും അല്ലാഹുവേ അത് പൂർത്തീകരിച്ചെടുക്കാനും റഹ്മാൻ അതിനൊക്കെയുള്ള വഴികൾ കാണിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്.
അല്ലാഹുവേ റഹ്മാനെ ഞങ്ങളെ നീ സഹായിക്കണേ അല്ലാ. അതുപോലെ റഹ്മാനെ പ്രവാസ ലോകത്ത് കുടുങ്ങിക്കിടക്കുന്ന ധാരാളം ആളുകളുണ്ട് റഹ്മാനെ. ജോലിയില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്ന ധാരാളം ആളുകളുണ്ട്. അല്ലാ, നീയാണ് അറിയുന്നവൻ, നീയാണ് വലിയവൻ, നീയാണ് എല്ലാ വിധികർത്താവ്. അല്ലാ, നീയാണ് സഹായി. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ കൈവടിയല്ല അല്ലാ. ജോലിയില്ലാതെ ആരെല്ലാം പ്രവാസ ലോകത്തുണ്ടോ അവർക്ക് നീ അനുയോജ്യമായ ജോലി പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ ഞങ്ങളെയൊക്കെ നീ സഹായിക്കണേ അല്ലാ. അതുപോലെ ഒരുപാട് ആവശ്യങ്ങൾ മുന്നിൽ വെച്ചുകൊണ്ട് ആഖിബത്ത് നന്നായി മരിക്കാൻ, ഉംറ ചെയ്യാൻ പോകാൻ അല്ലാഹുവേ തമ്പുരാനെ ഞങ്ങളെ എല്ലാം നീ ഞങ്ങൾക്കെല്ലാം ആഖിബത്ത് നന്നാക്കി തരണേ അല്ലാ. അന്ത്യം മോശമാക്കി കളയല്ല അല്ലാ. എത്രയോ ആളുകളാണ് റബ്ബെ അന്ത്യം മോശമാക്കി കളഞ്ഞത്. അല്ലാ തമ്പുരാനെ റഹ്മാനെ ഞങ്ങൾക്ക് പേടിയുണ്ട് അല്ലാ. പടച്ച തമ്പുരാനെ ഞങ്ങളുടെ ആഖിബത്തൊക്കെ നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ധാരാളം നന്മകൾ ചെയ്തു വെച്ച് അല്ലാ മരിക്കുന്ന സമയം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ എന്ന കലിമ ചൊല്ലി മരിക്കാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് പൊന്നാര നബിത്തങ്ങളെ ഒന്ന് കാണിച്ചു തരണേ അല്ലാ. നബിത്തങ്ങളുടെ ആചാരത്തെത്തിക്കണേ അല്ലാ. നബിത്തങ്ങളുടെ ശഫാഅത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. നബിത്തങ്ങളുടെ ഹൗദുൽ കൗസർ കുടിപ്പിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ ഒക്കെ നീ സഹായിച്ച് അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് വേണ്ടതെല്ലാം നൽകണേ അല്ലാ. പടച്ച തമ്പുരാനെ ഈ ദുആഇനെ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാ. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഈ മജ്ലിസിന്റെ പേരിൽ ധാരാളം ആളുകൾ റഹ്മാനെ മുടങ്ങാതെ പങ്കെടുക്കുന്നവരുണ്ട്, അതിലേക്ക് ആളുകളെ കൊണ്ടുവരുന്നവരുണ്ട്. അല്ലാ അവർക്കെല്ലാം നീ അർഹമായ പ്രതിഫലം കൊടുക്കണേ നാഥാ. അർഹമായ പ്രതിഫലം കൊടുക്കണേ അല്ലാ. ഈ ദുആഇനെ ഖബൂലാക്കണേ അല്ലാ. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم. صل على النبي محمد. മുഅ്മിനീങ്ങളെ എല്ലാവരും പരസ്പരം ദുആകളിൽ ഉൾപ്പെടുത്തണം. ഞാനും ഇൻഷാ അല്ലാഹ് നിങ്ങളെയൊക്കെ എല്ലാ ദുആയിലും ഓർക്കുന്നുണ്ട്. അതുപോലെ നമ്മുടെ മജ്ലിസിലേക്ക് ആളുകളെ സംഘടിപ്പിച്ച് വിപുലമാക്കണം. അല്ലാഹു തആല തൗഫീഖ് ചെയ്യുമാറാകട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.